السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 17 جمادی الاول 1444 بمطابق 12 دسمبر 2022 ایں۔ اے دوا و درمان قسط 2 مروچی انشاءاللہ پیش بی۔ زی مہمان اتکگ ات نبوت۔ او مروچی بھی من سک چو کلگا بیوار کتا، بلے خیر انشاءاللہ مروچی سبق انشاءاللہ بی۔ تو بہرحال سردرد واسطہ اسپیتیں حشاش گوں سرکہ ءَ ہور کنگ ءَ سرارا، مطلب اشیں کہ لوجگ بہ بی، یعنی نی کنگ بہ بی، تو سر درد انشاءاللہ ختم بی۔ اور ہمیں حشاش پلانی بوچنگ ہم سر درد واسطہ ساکن کنت و آرام کنت۔ و اگا جئی آرت ہور بہ بیت، اشی توکا انگا شتریں۔ یعنی اسپیتیں حشاش گوں جہی آرت سرکہ گوں ہور کنگ بہ بیت تو سرارا مطلب لوجگ بہ بی، چرپ کنگ بہ بی، مطلب انی کنگ بہ بی، تو انشاءاللہ اشی چہ سر درد رو۔ اور کدو توم پہ گرمیں سر درد ورگا و لونجگا یک بہترین علاجے۔ و ہمے رنگا کدو ءِ تاکانی آپانی پرنچگ و سرارا چرپ کنگ ہم سردرد ءِ واسطہ سک شر ایں۔ کدو ءِ مطلب اشیں کہ آپانی پرنچگ و ورگ ہم سک شر ایں پہ سردرد ءَ۔ و انگور ءِ تاکانی پرتکگیں آپ ہم ہمے پیما، انگور ءِ تاکانی پرتکگیں آپ بھی سر درد ءِ واسطہ شر ایں۔ ہمے وڑا اسپیتیں زیرگ ءِ دود دیگ اور دوتانی مطلب اشیں کہ شنکگ کہ مردم یعنی وتارا چیر بسوچی، اسپیتیں زیرگ ءِ گوما سردرد ءَ فوراً ختم کنت۔ آپ ءِ توکا شینزک بی، شونز آپ بندی، ہمے شونز گوں سرکہ ججا کنگ بہ بی اور ہمے جاگہ کہ درداں ہمے جاگہ مطلب اشیں کہ لوجگ بہ بی، مشک بہ بی، ہمے جاگہ چرپ کنگ بہ بی ہمیشہ تو سر درد ءِ واسطہ سک شر ایں۔ ہما آپ ءِ سرا کہ شونزک بندی، ہمے شونز۔ ترپشیں مطلب چچک شپا آپا مینگ بہ بی و صوبہ پدا پالاگا چہ رند کم و شکر مان کنگ و شربت جوڑ کنگ بہ بی۔ اور اے شربت مردم بوارتیں سر درد ءِ واسطہ سک فائدہ مند ایں۔ کنری تاک، سرکہ، کافور ہر سینا ہور بکن و سرا وتی مطلب اشیں بلوجی مردم تو سر درد ءِ واسطہ سک شر ایں۔ بلوچی ءِ لبز لوجگ یعنی مطلب سرا مشی۔ خمیریں آرت یعنی امیریں آرت، سرکہ، گلاب، گلاب تیل، یہ سئیں چیز۔ خمیریں آرت، سرکہ و گلاب تیل۔ یہ سئیں ہور کنگ بہ باں و سرا پر کنگ بہ باں، یہ سر درد ءِ واسطہ سک شر ایں۔ اور ہمے پیما چنا ءِ دانگ ءِ کد ءَ تریاک گوں کوہنیں سرکہ ءِ تہا مان کنگ بہ بی اور پدا ای سرا مشگ بہ بی، سر ءِ درد ءِ واسطہ سک شر ایں۔ تریاک کم و بس یک ماشی کد، یک ماشی دانگی بہ بی، گوں مورت یا گلاب ءِ تیلانی تہا یکجاہ کنگ بہ بی۔ او پدا سرا مشگ بہ بی تو ای سک شر ایں۔ مورتی بھی مطلب اشیں تریاک آرا کموکے یک ماشی دانگے کموکے مورت بھی مان کنگ بہ بی، گلاب تیلانی تہا پدا سرا مشگ بہ بی تو انشاءاللہ سر درد واسطہ ہی بھی سک شر ایں۔ تو ای کجام بھی علاج کرا نزدیک تر کپی، آسان تر کپی۔ اور ہمے پیما جوے آرت، جہی آرت، یا کہ آئی ڈلیدہ، یعنی ہمے جئے جو دان ءَ آئی ڈلتگیں، اے ترپشیں انار ءِ آپانی تہا مینگ بہ بی، ایشی ءَ چہ رند پدا سرا چرپ کنگ بہ بی، سر ءِ درد ءِ واسطہ سک شر ایں۔ عناب ءَ اگر شپا بمینے، یعنی شپا عناب ءَ آپ ءِ توکا بمینے و صحب ءَ صاف بکنے بورے، اے سر ءِ درد ءِ واسطہ شر ایں۔ یا کہ عناب ءِ دانگ ءَ گوں گلاب ءَ بچوپے و پدا یک جاگہ مطلب اشی مکس بکنے و بز بز ءَ سرا بجنے ہم سر ءِ درد ءِ واسطہ سک شر ایں۔ خشکیں گینیچی تاک کمو و کمو شکر، اے دوئیناں ہور یعنی بکنے، اور پدا مطلب اشی کہ پکی بکنے و بورے تو ای بھی سر درد واسطہ سک شر ہے۔ اور ہمیں پیما مطلب اشی کہ گینچے مردم آپاں بزوری کموکے چو پونزا وتی مان بکن بشنکی تو اشی چہ بھی سر درد رو۔ تازہ گینچے تاکاں کمو آپائی کشک بی و کموکے مطلب دماغا دیگ بی، سر درد رو۔ کاہو ءِ پرتکگیں آپاں گوں پیشانی چرپ کنگ و مشگا بھی سرے درد روتی۔ اور اشی ورے بھی ہمیں پیما سر درد رو۔ کاہو آ کہ مطلب زانن چیزاں و زانن کاہو یک دوائی۔ تو اشی مطلب اشی کہ سر درد واسطہ شر ہے۔ گلاب ءِ تیلا مطلب اشیں کہ چرپ کنگا چی، خاص کر وتی ناپگا، سر و لاپاں دوئیناں مردم چرپ بکن، سرے درد رو۔ اور زیتون ءِ ورگ نانا چی پیسر یا نانا چی پد، ای بھی سر درد واسطہ شر ہے۔ میشے زہرگ، میشے زہرگ ءِ گوما سرار چرپ بکنے بھی سرے درد رو۔ میشی زہرگ، میشا کشے زہرگ مانی، نو ہمیں زہرگ ءِ آپاں سرا چرپ بکنے سرے درد رو۔ زہریں بادام ءَ بچوپے او پدا تر بکنے و سرا بجنے، ای بھی سر درد واسطہ سک شریں۔ بلے سر ساہگ بہ بی، نوں پدا مطلب چی جنگ بہ بی۔ ہمائی کہ سر درد نہ روی دی چیز چی زہریں بادام بچوپی اور پدا مطلب چی کہ تیل یہ تو کا کجام تیل کہ دوست بے تو مکس بکن سرا بجنتی۔ و زہریں بادام ءِ تیل، یہ ہم الگ رسی، ایشی سرے مالش کنگا چی سرے درد رو۔ اگاں زہریں بادام ءَ گوں سرکہ بچوپے، یجا بکنے پدا سرا بجنے سرے درد رو۔ زہریں بادام ءَ گوں گلاب ءِ تیل ءَ یک جگہ بکنے سرا بجنے بھی سرے درد رو۔ زہریں بادام ءِ تیل ءَ گوں سرکہ بکنے و پدا کمکے بو بچنے تو ایشی ءَ چی بھی سرے درد رو۔ ہما سرے کہ مطلب سردی وجہ چی آرا مطلب شی درد کپتا، دردی نرو، سر تراشگ بہ بی، او پدا پلپل چوپگ بہ بی، اور سرارا جنگ بہ بی، یعنی وتی چم وغیرہ چیز حفاظت کنگی، بس کم سرارا جنگ بہ بی، تو ایشی چی ہما سر درد روت ہے۔ لیکن ایشی مطلب اشیں کہ احتیاط باز لوٹی۔ کہ اچانک چمانی توکا ادا اودا، مطلب، اشی پلپلی مرو تو حفاظت ءِ گوما یک یک بکن تو اشی ءَ چی سر درد روت۔ مرا وتی مطلب اشیں کہ پونزے توکا مطلب اشیں مردم استعمال بکن دماغانی کر و گورا۔ تو اشی ءَ چی بھی مطلب اشیں کوہنیں پشانک بھی مردمے رو اور سر درد بھی رو۔ مر۔ مر گوں ریحان و کلمپرا، یعنی یک جاگہ آپانی تہا کنگ بہ بی، مر گوں ریحان و کلمپر آپانی تہا ہور کنگ بہ بی، پدا پونزے تہا چرپ کنگ بہ بی، اشیا چی بھی پشانک بھی رو اور سر درد بھی رو۔ اور یہ بازیں مطلب اشیں حکیمانی فرمان ہے کہ مر گوں ریحان و کلمپر آپانی تہا ہور کنگ بہ بی۔ او پدا مطلب اشیں چرپ و مالش کنگ بہ بی تو سر درد و پشانک واسطہ یعنی نزلہ زکام واسطہ سک شر ہے۔ او نرگس بوچنگ و گلاب بوچنگ ہم ای چیزے واسطہ فائدہ مند ہے۔ گلاب چونی جندے بوچنگ، نرگس بوچنگ، ای ہمیں فائدہ دیں ای چیزے واسطہ۔ یعنی نفع مند ایں پمی مسائل، پشانکیں، سردردیں۔ و جنی ناکن ءِ دود دیگ ہم پشانک ءِ واسطہ مرسان انت۔ جنی ناکن یک مطلب چی چیزی ہستی پسارین کہ رسی چو بلائیں چو ناکن ءِ وڑی نی۔ گوشنتی جنی ناکن۔ ایشی ءِ دود دیگ سک شر۔ اور سردی کہ شروع بی مردمان پشانک وغیرہ گرنتی، سر درد کن۔ اور یاسمین گوں پل و تاکاں ہور مردم بچوپی وتی سرا، مطلب اشیں کہ پر بکا، سرا ببندی، پورا بچوپی تی مکمل گوں پل و تاکاں گوں درساں، تو یہ سک شر ہے۔ و نارنج پوستا گوں آپا جوش دیگا چہ رند، گوں شکر گوما، یعنی ورگا چی سر درد سک شر، سک فائدہ دا۔ و نارنج پوست بوچنگ بھی ہمیں فائدہ دا۔ نارنج پوستا گوں آپا جوش دیگا چی پد، کمو شکر مان کنگ بہ بی، تو اے سرے دردے واسطہ سک شر ہے۔ او گندم آرت، یعنی ہمے گلہ آرت جو گیچوک با، ایشا گوں سرکہ گوما گرادگا چہ رند سرا جنگا چہ سرے درد رو۔ اور بٹی مرگ پیگانی ورگ و سرے چرپ کنگ و مالش کنگا چی بھی سردرد آرام بی۔ اور ترپے توماں گوں آپا مردم بوا، یا کہ مردم اشیا را، یعنی کہ انچو ببنائینی تیل توکا و سرا بجن بی، اشی توکا سک فائدہ بی۔ و کدوئے پلانی بوچنگ اور ہمے پیما آرا مطلب بنائینگ تیل توکا وتی سرے جنگا چی بی، یہ خاص کر گرمی والا سرے درد رو، جو گرماگا مردم سر درد گیت۔ شیرکنی بادام گوں سرکہ و گلابا، یعنی تیلے توکا اور کنگ و چوپگ و مکس کنگا چی سرے درد رو۔ سرا مردم بجن، شیرکنی بادام گوں سرکہ و گلاب تیلا اور کنگا چی پد۔ کمو سرکہ مان کن، گلاب تیل مان کن، شیرکنی بادام شا مکس کن سرا بجن۔ اور سردرد کہ گرمی وجہ شروع بوتا، اشاش پوست ساہگا چہ رند گوں سرکہ و گلابا آرا تر کن و سرا بجن۔ انشاءاللہ اشیا چی بھی سردرد رو۔ تو اے سردرد مطلب اشیں باب ختم بو۔ تو اشانی توکا کجام بھی مردم یارا کجام بھی چیزی فائدہ دات کنت۔ تو یکی مطلب اشی چیزے توکا باز دوا کے تو درسانا مردم، کجام بھی مردم یارا کجام دوا قریب تر لگی، آئی واسطہ آسان تر ہیں۔ اور یہ حکمتی دوا چہ نقص ہچ نہیں، غلط استعمالی مکن۔ ہما وڑ گوشگ بھی وڑ بکن، انشاءاللہ چہ نقصان ہچ نہیں، فائدہ بھی بلے نقصان نہیں انشاءاللہ۔ تو امید ہے کہ انشاءاللہ شما مروچی قسط را انشاءاللہ سمجھتا۔ اللہ شما را سلامت بکنت۔ امید ہے کہ شما انشاءاللہ چرے قسطا چی فائدہ چیز کنت۔